استادا سرقالم با کرواشی غسل کمان کرد تو لگل خشکو برای کن من کبتش و آنی خدمت یک باشار کمان کرد من با خم در توی کالجی کشتو کالم تن سال که خریدم و هیچ دانه مزرعم حالم داره بتوانم لری ام کارم و بتوانم هم سود بخوم و او کارم دانه کلام ایجاد کن لعی مادی و بتوانم کلینی کیم با پرکم و و هر وعده من پیشتر تندین کاری کم کردوه که حالم داره با خدمتی او شعره گنجام خمس سرکار لیستش دار او غسلی که کردوم عنا تو نوکس اما سرقالیم پی و اگر بتو پروژه کم جوره به دنیا من پنجاب و شصت کس دتوانی لم غسل داد جیب کنوا او استم اما سرقال دبیم با شوتنی او سعره سرکار کوچه دقه دتوانی برای علمتی عرض زخان ده سرقالیم با شوتنی او سعره خوش بختانه اما که روزانه او سعرانی که دیت لمان دیشون زرد خوشم باید که اما خانمان سرقالیم با و شان بشانی برای کمان شان بشانی او کار من دکورانی که لمان ایجاد کن و بر روحی که زور جوان آوانی پیچوازی من لیده کن امش دل خوش دبین کاتیک آوان لی اما راضی دبین. عرضو خان، عملی رو خریک دبین بوی بپلا و ایشا راپرنی اتوش لولایه و. اینجا من او کاتی او غسل من کرده و پیم وابو کاری که قرص نتوانم بلام خوش بختانه ام پیم و هر کاری که تو آمان زده بید و بر روحی ایشی لگو بکی دتوانی تو تیگا سر کوتو بی ایمش که او من کرد دمان و من پیم وابو که نتوانم بلام خوش بختانه توانی مو تیشی دا سر کوتو بی خوش بختانه استا ایما هر چند اگر بلین قطعه من لدست که حکومت بید ناتوانی بالام او ایم نوکسی که دو توانی بچه ویژانی خوان و او کار مدنی که لمانی بکن دادی میکن. الو زور سپاس ممنون والله خریکین والله دو سعری لیا اگه دتوانی نی ساعتی که بی زور باشه نی ساعتی که بی زور باش داره خوشبختانه من لمان گرم زنیش دا ایش دکین وقت که من بالام گران کاری پیدا هاتوه ویش اوه که ایم لسعدیه که دزبه کرده بین تاوکو ساعت دوانزه با یکی شو اما ایشه کانی خو من مندکین هر چنده ایشی غسل کاری که قرصو پر جولیه بلام هر تن من دو بین بلام امت دل خوشی نوی که توانی من کاری که دیواس بکین هر تن امت که تا ساعت و از لیرین و خریک کاری زور زور من دو دبینو چون که او کار پیوستی با جولایی که زور زور و من دو بینی که زور زور هیا و هر وقت دیگه مدت گرای نامال خوشبختانه که دزانم او وقتی که لیر صرفم کردو با کاری که باش صرفم کردو هر تن من دو بین بلام خوشبختانه که دگرای ما پر بدل امن دحسیم ما من عرض قادر خوش حالم که لعنتی خان اجدا کم درست همو ایشک من دوبنی خویت ده بلام سپاسی دکم که روزانه
ئێواران موچەی خۆمان وەردەگرین خەڵک بە مانگ دو مانگ موچەوەر ناگرێ بەڵام شکر بۆ خوایم ئێواران وەردەگرین زۆرش خۆشحاڵم چونکە ئێواران کە دەچمەوە ماڵێ ئەو ماندوێتێک ئەو ڕۆژێک کە ماندوو بمان دوکەم هەمووی لەبیر دەچێتەوە چونکە ئەرکی بەخێوکردنی منداڵەکانم لەسەر شانی خۆمە بۆ ئافرەتان بە تابەتی ئافرەتان ئەوەیە کە نەترسێن لە کارێکە دەیکەن و من زۆر زۆر دڵخۆشم بۆ کارێکە دەیکەم دڵنیابم ئەوان ئەگەر کارێکی بەو شێوەیە بکەن و هەرچەندەگە بەڕێبەری کارەکە بن سەر پێشتیاری کارەکە بن زۆر زۆر دڵخۆشتر دەبن لەوەی کە من ئێستا ئەو دڵخۆشەی کە هەمە و ئەگەر بێت و ئێوەی ئافرەتان ئەگەر لەگەڵ ئافرەتێک یان لەگەڵ کەسێک کە شانی متمانی ئێوە بێ کاری لەگەڵکەن دڵنیا بە ئێوە سەرکەوتوو دەبن لەو کار مەڵێ ناتوانم منیش پێشتر ئەو شێم دەگوت کە ناتوانم بەڵام ئێستا سەدا بە خۆم دەڵم دەتوانم بۆی بتوانم کارێکی باشتر لەوەش باشتر بیکە دڵنیابم لەوەی کە ئێستا ئەوەندە کە چەند جوانی ئەگەر بەکارکردنەوە سەد ئەوەندەی کە جوانتر دەبی ئێمە ئافرەتان بە چیتر لە ژوور ودانە نیشین چاومانە دەستی براکان و خوشکەکانمان نەبێت کە لایەنێکی مادیمان پڕکاتەوە خۆتان کار بکەن دڵنیابم لەوەی کە بژێوی ژیانی خۆت و هەمیش دەوانەیە بەشێکی بژێوی ژیانی خێزانەکە شت دابین کرد.